فقد قال الرحمن في القرآن، بسم الله الرحمن الرحيم، إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية۔ صلوات۔ قال الرسول صلى الله عليه وآله وسلم، يا علي إخوانك يفرحون في أربعة مواطن۔ بلند صلوات۔ اللہ دا لا ریب اور بے عیب قرآن، سورہ بینہ، آیت نمبر 7۔ پروردگار ارشاد پیا فرمیندے، إن الذين آمنوا وعملوا الصالحات، او لوگ جیڑھے صاحب ایمان ہن اور نیک عمل کریندن، أولئك هم خير البرية۔ میں اس آیت دا ترجمہ ہی کریندا رہناں، پروردگار فرمیندے کہ صاحب ایمان اور نیک عمل کرݨ آلا میں اللہ کوں چنڳا لڳدے اور خوشخبری انہیں واسطے۔ مسجد نبوی سیدہ دا پاک اتے جناب عبداللہ ابن عباس پچھ کے آہدن، مولا اے فرماؤ، سورہ بینہ دی آیت نمبر 7 دے وچ اللہ خیر البریہ توں مراد آہدا کیکوں؟ آغا صاحب دی صحت و سلامتی واسطے صلوات تلاوت فرماؤ۔ مولا خیر البریہ توں مراد کیا ہے؟ ہاں، سادات و غیر سادات جیڑھے تشریف فرما ہو، لفظ مکے، مسجد نبوی تیݙا تے میݙا پیر علی ہویا داخل۔ رسول خدا کون؟ وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ او نبی جیڑھا اللہ دی وحی توں بغیر ٻولیندا نہیں۔ لب متحرک ہوئے، علی دی طرف اشارہ کر کے فرمایا، اللہ جیڑھے خیر البریہ دا تذکرہ قرآن اچ پیا کریندے، اس توں مراد یا علی ہے یا علی دے منݨ آلے۔ خیر البریہ توں مراد یا علی ہے یا علی دے منݨ آلے۔ ہاں، کیا مقام ہے علی دا اور اولاد علی دا، کیا مقام ہے علی دا اور علی دے منݨ آلے دا۔ پروردگار قرآن مجید دے اندر ارشاد پیا فرمیندے، قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى۔ حبیب، انہیں کوں آکھ ݙے، میں اجر رسالت دا پس منظر کیا ہے؟ علماء موجود ہن، خود رجوع کرو۔ جݙاں آیت مودت نازل ہوئی، لوگ چند درہم، دینار، ٹکے چا کے زہرا دے دروازے تے آئے، دق الباب کیتا۔ اللہ دے نبی نے فرمایا، علی، ونڄ ݙیکھ دروازے دے اتے کون ہن۔ دروازے دے اتے نبی دی امت جمع، اصحاب جمع، کیا کرݨ آئے ہو؟ اجر رسالت ݙیوݨ آئے ہیں۔ اور تمام انبیاء the history, آدم توں لے کے خاتم تک جتنیاں قوماں انبیاء دے کولوں آئیاں، ہر نبی کوں کجھ نہ کجھ حق زحمت ݙیوݨ دی خاطر، اجر رسالت ݙیوݨ دی خاطر، جوانو، ہر نبی نے، قرآن آہدے، ہکو جملہ فرمایا، وما أجري إلا على الله، ساݙا اجر پروردگار کولوں ہے۔ ہر نبی، شعیب، یونس، تمام انبیاء کولوں، جݙاں جناب محمد مصطفیٰ دے دروازے تے آئے، تاں اللہ دے نبی نے وی انہیں انبیاء دی طرح فرمایا، وما أجري إلا على الله، میرا اجر بھی پروردگار کولوں ہے۔ بھائی، ایہہ لفظ آکھے، جبرائیل نے جݙاں اے سݨیا، پروردگار نے حکم ݙتا، جبرائیل، جلدی کر، میرے حبیب کوں آکھ، قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى۔ حبیب، تیں زحمتاں اٹھائیاں، تیں میری توحید پہنچائی، تیں اپݨی نبوت پہنچائی، تیں اپݨے بھرا علی دی امامت و ولایت پہنچائی۔ ہاں پروردگار، کیا آکھݨا چاہنا ہے؟ جبرائیل عرض کر کے آہدے، خلیل، اللہ پیا آہدے، حبیب، اللہ پیا آہدے، کیا؟ ہݨ اجر منگ، چھوڑ نہیں۔ اجر منگ، چھوڑ نہیں، اجر رسالت منگ، چھوڑ نہیں۔ کیا منگاں؟ فرمایا، قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربیٰ۔ حبیب، انہیں کوں آکھ، اجر رسالت ایہو منگداں کہ میرے اہل بیت دے نال محبت تے مودت کرائے۔ میرے اہل بیت دے نال محبت۔ اس روایت دا اہل سنت کولوں بھی موجود ہے۔ جݙاں اے آیت مودت نازل ہوئی، حضرت ابوبکر اٹھے اور دوسرے جلیل القدر صحابہ اٹھے، آہدن، من قرابتک ہؤلاء الذین وجبت علینا مودتہم۔ سوہݨا حبیب، زہرا دا پاک بابا، انہیں ہستیں دا تعارف کرا نا جنہیں دی مودت، محبت کوں اللہ قرآن وچ واجب پیا آہدے۔ مولا، او ہستیاں کون ہن؟ او لوگ کون ہن؟ عزت سیدہ دی قسم ہے، ونڄ قرآن چا شان نزول وچ ونڄ۔ جݙاں حبیب نے سݨیا، فرمایا، جنہیں دی محبت دا اللہ قرآن وچ حکم پیا ݙیندے، ہو و علی والفاطمہ وابناہما، جنہیں دی محبت دا اللہ قرآن وچ حکم پیا ݙیندے، یا علی ہے، یا فاطمہ ہے، یا حسن ہے، یا حسین ہے۔ فرمایا، ہاں، اہل بیت دی عظمت، اہل بیت دا اپݨا مقام۔ ہاں، اللہ دے حبیب نے، اے بھی اللہ دے قرآن نے بھی فرمایا اور اللہ دے حبیب نے بھی ارشاد فرمایا، فرمایا، کل شیء اساس و اساس الاسلام حبی و حبنا آل البیت۔ فرمایا، ہر چیز دی ہک بنیاد ہے، ہر چیز دی ہک بنیاد ہے اور دین دی بھی ہک بنیاد ہے۔ دین دی بنیاد دا نام یا میں محمد دی محبت ہے یا میرے اہل بیت دی محبت ہے۔ فرمایا، اہل بیت دی محبت دا نام ہے دین۔ ہاں، مجلس پیغام دا نام ہے، مجلس ہے میسج دا نام، مجلس ہے وعظ و نصیحت دا نام۔ پڑھݨ والا عالم ہووے، پڑھݨ والا ذاکر ہووے، واجب الاحترام۔ ہاں، اس مجلس دا اڄ پہلا میسج ݙے کے اپݨے مومنین کوں انشاءاللہ ݙے کے جا رہی ہاں۔ پہلا میسج، جݙاں پروردگار بھی علی اور اولاد علی دے نال محبت کریندے، اساں مومنین بھی اولاد علی دے نال محبت کریندے ہیں۔ وت علی اور اولاد علی دے راہ تے محبت کریندے ہوئے چنڳے لڳدے ہیں، لڑدے جھڳڑدے ہوئے چنڳے نظر نہیں لڳدے۔ پہلا میسج۔ ݙوجھا میسج اپݨی زبان وچوں نہیں۔ امام علی نے او جیڑھیاں 10 صفات شیعہ دیاں بیان کیتیاں، فرمایا، شیعتنا المتحابون فی مودتنا یا فی ولایتنا۔ شیعہ اساں 14 دی محبت وچ متحد چنڳا لڳدے، متحد چنڳا لڳدے، جمع چنڳا لڳدے، بھڑدا ہویا چنڳا نہیں لڳدا۔ منبر دے اتے ہک ٻئے کوں غالی تے مقصر نہیں سݙݨا، اتھاں مقصر تے غالی سݙݨ دی جا نہیں، اے منبر حسین محبت دا درس ݙیوݨ دی جا ہے۔ ایویں نا لڳدے ڳل کوڑی آ ڳئی ہے، اگر کوڑی نہیں ہے تاں ہک نعرہ مارو نا بابا۔ منبر علی، ولایت علی مومنین کوں جدا کرݨ دا نام نہیں، ولایت علی مومنین کوں جمع کرݨ دا نام ہے۔ بھائی، مجلس حسینی دا اپݨے کوں دور نہ کر، مجلس حسینی اچ مقصر تے غالی دا فتویٰ نہ لا، اے نہ لا، اے آوے تے فلاں نہ آوے، اے پڑھے تے فلاں نہ پڑھے۔ عقل دا علاج کر، توں سݙویندا علی دا شیعہ ہیں۔ اس مجلس اچ کافر بھی آ سڳدا ہے، منافق بھی آ سڳدا ہے، شیعہ بھی آ سڳدا ہے، اپݨا بھی آ سڳدا ہے، پرایا بھی آ سڳدا ہے۔ جݙاں مجلس حسین پرائے کوں اپݨا بݨاوݨ دا نام ہے، اپݨے کوں پرایا بݨاوݨ دا نام نہیں۔ سمجھ آ رہی ہے نا میری گفتگو دی؟ مجلس حسین پرائے کوں اپݨا بݨاوݨ دا نام ہے۔ مجلس حسین بے نمازی کوں نمازی بݨاوݨ دا نام ہے۔ مجلس حسین بے دین کوں دیندار بݨاوݨ دا نام ہے۔ کون ہے علی ابن ابی طالب جیندی ولایت تے توں کلمہ پڑھدا ہیں؟ کون ہے؟ علی دا کیا مقام ہے؟ اس علی دے بارے، میری زندگی اس علی دی راہ تے قربان ہو ونڄے۔ اے سامݨے ادارہ بݨیا ہوئے مدرسہ نور زہرا، اے تہاݙے ٻچے واسطے، قوم دے ٻچے واسطے ہے۔ اس مدرسے دے وچ آؤ مومنین، میں خدمت واسطے حاضر ٻیٹھاں، ٻچے لے کے آوو۔ حلال و حرام جݙاں اتھوں سکھ کے ویسن تے یقین منو، جݙاں حلال حرام سکھ کے ویسن۔